عين زير عي نون زبرنا عينا بادو زير بن عين بن غين زبر غا ضاد زبر ضا غضا بادو زير بن غضب نون زبرنا فا زبر فا نفا قاف زبر قا نفقا تادو زير تن نفقة با زبر با را زبر را برا را زبر را برارا تادو زير تن برارة عين زير عي واو زبر وا عوا جيم تو زير جن عوج ذال زبر ذا كاف زبر كا ذاك رادو زير رن ذكر با زير بي قاف زبر قا بقا با زبر با بقابا سين دو زير سن بقابس با زير بي سين زبر سا بيسا خا زبر خا بيساخا طادو زير طن بساخط عين زبر ع لام زبر لا على قاف دو زير قن علق ميم زبر ما لام زبر لا مالا كاف دو زير كن ملكن حا زبر حا سين زبر سا حسا نون دو زير نن حسن سين زبر سا با زبر با سبا همزة دو زير إن سبا إن با زير بي نون زبرنا بينا با زبر با بينا با همزة دو زير إن بينا با إن حا زبر حا ميم زبر ما حما همزة دو زير إن حما إن حا زبر حا ميم زير مي حامي همزة زبر آ حامي آ